بھائی حالا کہ عمران خان حکومت چون ہے؟ عمران خان حکومت فل، فل، فل تباہی پاکستان ہے۔ ناکام ہے۔ یہ یک کونسلری ہے فٹ نہیں۔ کونسلری ہے فٹ نہیں۔ تو دیستا کرکٹر پاکستان ہے، اوڑے بادشاہ کنے، اوڑے بختاور۔ یک مردم پٹو ہے پدا کپتا ملکا کجا خیال کرتا کن یار۔ بختاوران 10 روچ سر جنین ارداشت نہ کو طلاق دا ملکا چون سنبھال کن۔ من شاہ اسٹیبلشمنٹ ء سپارش، گزارش، مچ پاکستان ء پورسان گزارش کنی، شر زو زو پش وزیر اعظمی ء کشت، ملک تباہ بایگ انت، دہشت گردی بڑان انت، من مچ جیان ڈن ملک ء روں۔ خدا سم وتی لوکل ء چا کینسل کنی، شہ پاکستان ء تنک عمران خان ء گار کرت، اڑے آروس ء ٹیکس بوتا، تی جن چڑ آروس کن تو علاج انت، ہمے سر ٹیکس جنے۔ شاباس انت ترا، شاباس انت۔ اور ہمے ادے بے روزگار موٹو قطر اشتا تا کینسل کرتا۔ ایشانی یک کتر بگی کہ ہمے بے روزگاری و تباہی ہے۔ ہاں؟ چا بیار اور چارے مہنگا کو۔ ادھر چار سر 20 روپے کپ نو 25 بو، عمران خانی ثواب ہے۔ اوڑے بختاوران یک مردم سر نیازی غداری کو بنگلہ دیش ہمر باش کو پاکستانی نا۔ دوارگ شما نیازی اور تو دوارگ ہمر با کن گو یہودیان۔ یہ وڑ نبی ابا، لہذا عرض گزارش التجا ایں آپ و دستائیں زندہ پیرن شہ پاکستان سربرانی چر زو زو کشت، شہ ملک ء چہ درگزر کنت، چہ چی لوکل ء کینسل کنت، اشر گلگت ء ما کوچگا دیم دیت کہ ہود خالی عید درکے۔ اللہ وشی ء بیار۔